چڙهه گيا اوپر وي اٽريا پي لوٽن ڪبوتر وي گٽر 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 چڙهه گيا اوپر وي اٽريا پي لوٽن ڪبوتر وي گٽر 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 دل ته نٿي چئي مان ڇا ڪيان ڪيڏو پيار سان توهان ٻنهي کي مون پاليو آ پالي نپائي جوان ڪيو آ هاڻي جڏهن جوان ٿيا هو ته هاڻي مون وٽ مجبوريون شروع ٿيون هن هونء به چوندا آهن ته مجبور ماڻهو ڀلا ڇا ڪندو وس ۾ نه هوندو نه ته پوء ماڻهو غلط ڪم ڪندو آهي. تڏهن ته وڏن سياڻن اسان کي چيو آهي ته گهر ۾ ڪڪڙ پاليو، ڪڪڙيون پالو، ڪبوتر پاليو، ٻڪريون پاليو، ٻليون پاليو، ڪتا پاليو، اصل پاليو ئي پاليو، اهي سڀ شيون توهان کي وقت تي ڪم اينديون. ڏک به ٿئي ٿو، جيڪو هٿ سان ماڻهو پالي نپائي جوان ڪري ان کي ڪيئن ضايع ڪري. پر يار ناراض نه ٿجو. ها غلطي انسان کان ٿيندي آ بس. گٽر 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 ڪٿان نڪتين اوچتو؟ مان ڪٿان نڪتم؟ ڇا جي لاء ڪبوتر پڪڙيا ٿي؟ ڇو ڪبوتر پاليا اٿم ته پڪڙيندس به نه. پڪڙيندم ننڍڙو آهيان ڇا ته تون ڪبوتر ٿو هٿ ۾ کڻي گهمندو وتين. اڄ منهنجي دل چيو ته مان پنهنجي ڪبوترن سان ڪچهري ڪيان سو ان جي ڪري ڪچهري پيو ڪيان. هو ڳالهائين پيا مون سان مان هنن سان پيو ڳالهايان. مان پکين جي ٻولي سمجهندو آهيان سهڻا، توکي خبر ناهي نه؟ ها تون وڏو جن جو پٽ آن ڪبوترن جي ٻولي سمجهندو آهين. ڇڏ ڪبوترن کي، مان سان ڳالهاء چوانء ٿي هيڏي مان سان ڳالهاء. ها. ڏس نه ماڻهو ايڏو داناء هجي جو هر شيء کي سمجهي. جانورن جي ٻولي به سمجهندو آهيان. ڏس سڄو ڏينهن تون مون سان ڳالهائين ٿي ته به مان سمجهان ٿو نه. اهو ئي ته مسئلو آهي. اها آهي منهنجي دانائي. پر توکي ته سمجهه ۾ نه ايندي نه. وڏو داناء آن، وڏو داناء آن. ان ڏينهن ويهي بيوقوف اهڙو جو گڏهه به هنگٽ ٿو ڪري، تون به هنگٽن ۾ شروع ٿي وئين. اهو جواب ڇا پيو پيو ڏيانس، ڳالهه. جواب پيو ڏيانس. هو هنگٽ ڪري مون کان ڳالهائي پيو. مون کي چئي پيو اڙي سڄو ڏينهن گهر ۾ ويٺو آهين، ٻاهر نڪر. مان چيومانس اچان ٿو، اچان ٿو. جواب ڏنومانس. ها، چوندو هوندين ته ڪماء نه تون به. ڪماء نه، جيئن اهو گاڏي ۾ وهي ٿو تون به ائين وهه نه. مون چيومانس نه. مون چيو تون ئي گڏهه، سڄو ڏينهن پيو گاڏي ۾ وهين. ها، مان گڏهه ته ناهيان، مان انسان آهيان. مان ويهي جيڪڏهن گڏهن وارا ڪم ڪندس، پوء تو ۾ مون ۾ ڪهڙو فرق ٿيندو؟ چيومانس، جواب ٺپ ڏنومانس. مان کي ته ڪوئي فرق نٿو لڳي ان ۾ ۽ تو ۾، ڳالهه ته ساڳي ٿي لڳي. مان ٿي چوان ان سان گڏ هيئن ٻڌي ڇڏيانء، پک جيئن نه هوندي آهي گڏهه سان. پک گڏهه ٻيو. ها، ڇڏ ڪبوترن جي جان، مان کي ڏي ڪبوتر. ها ها، هي ڪبوتر اڄ ٻاهر هلندا مون سان گڏ. ٻاهر توسان ڇا هلندا، هوٽل تي هلندا، چانهه پيئندا، هلي توسان ٻاهر ڪبوتر. گهمڻ ڦرڻ جي لاء مون سان گڏ هلندا ۽ پوء اتي وٺي ويندوسان نه جڏهن، پوء ٿي سگهي ٿو ته هليا وڃن، وري ٻيو دفعو نه موٽن، ان جي ڪري هنن کان روئي موڪلاء، تون به روئي موڪلائين. ڇو مان موڪلايان نه، مان سمجهان ٿي توکي چڱي طرح. چڱي طرح توکي سمجهان ٿي ڇڏ ڪبوتر انهن ئي جيئن ڪڪڙ نه کپائي آهي وڃي بکيا بنگال. هر وقت تي هڪڙي شيء ڪم ٿي اچي ڪم ٿي اچيس اها لازمي آ سڄي زندگي سڃا رهون ڇا ڪڏهن پنج رپيا کپن ٿا جي پنهنجي شيء کپائي سي ته ڪا وڏي ڳالهه ٿي پئي ڪم آهي نه تنهنجي شيء آ ڇا منهنجي ڀاء جا ڪبوتر آهن تنهنجي شيء آ تو پاليا تو آندا آهن ته اسان جي گهر ۾ نه اسان جي گهر ۾ ته مان آهيان نه داڻو اسان ڏيون نه، سنڀال اسان ڪيون نه، ٻلن کان اسان بچايون نه. معتبر، وڏو ٻلو ته تون لڳو آن اچي ڪري. وڏو دک ٻلو ته تون لڳو آن اچي ڪبوترن کي. وقت تي وقت تي ماڻهوء کي ضرورت پئي ته ڪجهه به ڪري سگهي ٿو. هن مهل سمجهه، هن مهل مون کي ضرورت آ ۽ مان هنن کي کپائي اهي پنج رپيا پنهنجي کيسي ۾ وجهي معتبر ٿي ميلو گهمندس، جيئن دنيا کي خبر پئي ته ميلائي پٽ ميدان ۾ لٿا آهن. ڪبوتر کپائي تون ميلو گهمندين وڃي ڪري. ڏسان ڪيئن ٿو تون ڪبوتر کپائين. ڀڃائين ٿي اهو اٺ جي گوڏي جهڙو جيڪو دون ٿي ڏٺو ڇو هڻي ڪري. نه توکي وڃڻ ڏيندس ميلي تي. سدائين ميلي تي وڃ. اڳي به ڇاپو پيو کدڙن جي مڙهيء ۾ پڪڙي. نه نه تنهنجي لاء نه سڳي وٺي ايندس سڳي وٺي ايندس. سڳي وٺي ايندو منهنجي لاء. نه کپي مان کي سڳي. چوڙيون چوڙيون وٺي ايندس. ڪجهه نه کپي مان کي سڃا سکڻا ڪجهه نه کپي. مان کي خبر آ. اتي وڃي ٿو ڇليون کڻي ماڻهن جون پانڊ. هل ماين وٽ اسان جي عزت ڪانهي قسم آ. ها ڇڏ ڪبوتر ڇڏ. کي ڇڏيندس ته پوء بچندو ڇا باقي؟ بچندو ڇا؟ وڃي ڪمايو نه، ڪمايو ڇو نه ٿا؟ توکي ٻيو گهر جو ڪم ڪار ڪونهي جو هرڀرو منهنجي گهاٽي ۾ لڳي آهين. وڃ. مان چوان ٿي جي ميلي تي ويندين نه ته ملهه وڙهو. جي تون معتبر آن مڙس آن ته ملهه وڙهه. ها. پڻهين چيو اٿئي نه ها ملهه وڙهي ته هو ملهه ڦيرائي هڻيس ته ڳاٽو ڀڃي منهنجو ته مان ضايع ٿي وڃان تون ٻيو مڙس ڪرين سوال ئي پيدا ڪونهي اها غلطي مان ڪندس ئي ڪونه ها ڪوڏي ڪوڏي وڙهن ڌڪ هڻي ماڻهو ڀڄي وڃي ملهه هٿ پئجي ٿا وڃن پوء مار پين ڦيرائي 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 مٿو ته اتي ئي ڦري ٿو وڃي. پوء مڙسيء واري راند به ته اها آ نه باقي ڪوڏي ڪوڏي ڇا جي لاء ڪوڏي ڪوڏي ته مان پاڻ به کيڏندي آ اها ڪهڙي ڳالهه آ. ڪنهن سان کيڏندي آهين؟ بس کيڏندي هوسين اسان ننڍي هوسين ته ڇو ڇوڪريون پاڻ ۾. مار پوي غيرت تارون ته چڙهي وئي شڪر ٿيو جو ٻڌائي ته ننڍي جي ڳالهه آ مون چيو الائي شاديء کان پوء به ڪوڏي ڪوڏي ٿي کيڏي الائي ڇا. مونکي اڃا به ايندي آ ڇو؟ ها پوء کيڏنداسين پر مان في الحال کپائي اچان. نه مان نه کپائڻ ڏينديمانء. لڳي ٿو توهان هن کوڏيء ۾ ويندو ۽ مان ڪمري ۾. ميلو ڇٽو. بس ته اهي سنڌ جا ميلا هنن رنن تباهه ڪيا آهن. جي ائين اسان کي روڪينديون رهيون ته ٿي سگهي ٿو آهستي آهستي مون جهڙا جوان ميلن ۾ نه اچن ۽ آهستي آهستي ميلا ئي تباهه ٿي وڃن.